السلام علیکم ناظرین، کیسے ہیں آپ؟ امید ہے کہ آپ سب ٹھیک ہوں گے۔ میں بھی الحمدللہ آپ کی دعاؤں سے بالکل ٹھیک ہوں۔ یہ دیکھیں ناظرین، یہ میری چھوٹی چھوٹی مرغیاں ہیں اور یہ مرغا ہے اور یہ میرا پیارا سا گاؤں ہے، بہت ہی خوبصورت ہے۔ اور یہاں پر برف باری ہوتا ہے، یقین کریں اتنا برف باری ہوتا ہے، اتنا برف باری ہوتا ہے، حد سے زیادہ برف باری ہوتا ہے ماشاءاللہ۔ اور میں آج آپ کو اپنے گاؤں کا وزٹ کرواؤں گا۔ اور یہ دیکھیں وہ چھوٹے چھوٹے بچے جو ہے، اور یہ ہماری پیاری سی گندم ہے، اور یہ آم کا درخت ہے، اور یہاں پر آپ کو سب پہاڑ، بڑے بڑے پہاڑ نظر آ رہے ہیں۔ یہ کیا سسٹم ہے؟ پٹرول ختم تھی ڳئے تے جوان پھوکے ودا ݙیندے بھئی ٹینک پٹرول جیڑھا کھڑا ہوسی دوبارہ ول تلے آ ویسی کاربیٹر دے وچ۔ ایسا پوا گھنو پٹرول۔ یار تہاکوں انداز دا پتہ تاں چل ڳیا ہوسی کہ یار ہک گلگت دا بہت ہی معصوم جیہاں ٻال، 8 توں 10 سال اوندی عمر ہے، اتنا وائرل تھیا پئے نا، اللہ پاک نے اوندی ٻانہہ ایویں پکڑی ہے، ایویں پکڑی ہے کہ بادشاہ جیویں آہدن نا، اللہ پاک جس ٹائم ݙیندے چھپر پھاڑ کے ݙیندے۔ اوندی اتنا مٹھی زبان ہی وے کہ اوندی ہک ہک ویڈیو وی تقریباً 100K، 150K تے چلی ویندی ہے۔ اوندا انداز، ویڈیو بݨاوݨ دا انداز، اوندا گاؤں اتنا خوبصورت ہے ماشاءاللہ، اتھاں برف باری تھیندی ہے۔ یقین کرو کہ کمال the acting, کمال دی ویڈیو۔ اور جیڑھی اوندی چھوٹی بھیݨ ہے ماشاءاللہ، معصوم جیہاں شرارتاں، معصوم جیہی آواز، یقین کرو کہ پوری دنیا اوندی ویڈیو کوں ݙیہدی وی پئی ہے اور اوکوں فل سپورٹ کریندے پئن۔ اوندی صرف ٹرک ہی ہے کہ معصوم جیہاں ڳالھیں کریندے، معصوم جیہاں شرارتاں کریندے۔ یہ میرا پیارا سا گاؤں ہے، یہاں پر برف باری ہوتا ہے اور یہ دیکھیں کہ میرا دادا لکڑیاں کاٹ رہا ہے۔ مثلاً ایسے ایسا ڳالھیں کریندے نا، یقین کرو کہ لوگ ݙیکھݨ توں مجبور تھی ویندن، اوندی ویڈیو دا انتظار کریندن کہ کاش کس ٹائم اوندی ویڈیو آسی۔ تاں اللہ پاک یار اساں سارے کوں کامیابی ݙیوے۔ اور یار ساری قسمت دی ڳالھ ہے، قسمت دا کھیل ہے سارا، بندے دے کوئی وس نہیں ہوندا۔ کوئی بندہ تقریباً 8-8 سال محنت کریندے، کوئی بندہ 1 سال دی محنت دے بعد کامیابی اللہ پاک کوں ݙے ݙیندے۔ کئی بندہ تاں ایسا ہوندے کہ ہک ہی ٹرک دے وچ، ہک ہی ویڈیو دے وچ ایسا وائرل تھیندے، ایسا وائرل تھیندے کہ پوری دنیا اوندے پچھوں لڳ پوندی ہے، اوندی ویڈیو کوں ݙیہدی ہے اور اوندے کم کوں پسند کریندی ہے، اوندی ویڈیو کوں پسند کریندی ہے۔ اور اڄ کل دے جیڑھے یوٹیوبر ہن نا، خاص کر ٹیک یوٹیوبر، او آہدن سئیں فلانی ٹرک لو، تساں، اساں جیویں تہاکوں آکھوں تاں تساں اوویں ویڈیو اپلوڈ کرو، تساں ویڈیو غلط طریقے نال اپلوڈ کریندے تہوں تہاݙی ویڈیو وائرل نہیں تھیندی۔ یقین کرو اتنا ویڈیو کوں اساں ٹرکاں لا چکے ہیں، پتہ نہیں سال پورا تھی ڳئے، 1.5 سال تھی ڳئے ساکوں محنت کریندے، تاں کوئی فائدہ ہی کوئی کائنی آیا۔ جتنا یوٹیوبر، ٹیک یوٹیوبر ہن، سارے دے اساں ٹرکاں وغیرہ استعمال کیتے ہن، لے سے بہرحال ساݙی ویڈیو وائرل نہیں تھئی۔ ڳالھ ہے کہ صرف اللہ پاک جس ٹائم ہی ݙیندے نا، چھپر پھاڑ کے ݙیندے۔ جس ٹائم اللہ پاک چاہسی، ہوں لے تساں وائرل ہی تھی ویسو۔ اللہ پاک ہر کہیں کوں کامیابی ݙیوے، صرف اللہ پاک دے ہتھ اچ ہے، ہر شے اللہ پاک دے، عزت ذلت اللہ پاک ݙیندے۔ تاں کوئی بندے، میں تہاکوں پہلے آکھے، کوئی بندے ہک ݙیہاڑے وائرل تھی ویندن، کوئی بندے 6-6 مہینے بعد تھیندن، کوئی کوئی بندے 3-3 سال، 8-8 سال لڳ ویندن انہاں کوں وائرل تھیندے، انہاں کوں اپݨا مقام بݨیندے، ناں بݨیندے، ناں پیدا کریندے۔ جو کجھ تھیندے اللہ پاک دے ہتھوں تھیندے۔ تاں امید ہے کہ تہاکوں اے ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی اڄ دی اے ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں یار سبسکرائب کرو چا، تاں سبسکرائب دا حق تاں بݨدے۔ تے انشاءاللہ نویں ویڈیو دے نال ملساں، تب تک اللہ حافظ۔